اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمدا رسول اللہ، اشہد ان محمدا رسول اللہ۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ آ شما گندیں کہ مردم گیشتر نماز ءِ نیمگا توجہ نہ دیں، نماز ءَ چہ غافل اَں، نماز ءَ چہ اہمیت دیگا نہ کہ نماز چیے، و نماز ءَ چہ غافل اَں، لاپرواہ اَں، بے پرواہ اَں۔ ما شما گندیں کہ زور ءِ نماز ءِ ٹیم بی، ہرچ مردم ہمے گپا جاں کہ واجہ زور ءِ بانگ ءِ آواز کہ ما اشکے، مارا یک وابے گی، مارا سکونے کئے، ما گوشاں ما بوپسیں نمازا مرواں۔ جنی آدمی بی، مردیں آدمی بی، ہمے شکایت کاں۔ واجہ ملا چی مسئلہ اے کہ زور ءِ ٹیم بی، زور ءِ بانگا ما اشکیں، مئے دل گوشی بوپس آرام کاں۔ حالانکہ حال ہیشیں کہ زور ءِ نماز ءِ بانگ ءِ ٹیم بو، یک شیطانی ابلیسے کہ ہمے مردمارا گوشی بوپس آرام کاں، اور دومی نیمگا یک ملائکت، یک فرشتہ یے کہ ہمے مردمارا کہ شیطانا لوری داتا، شیطانا رد داتا کہ بوپس، ہمے مردمارا گوشی، ملائکت ہمیشرا گوشی، ہمے واب والا را، ہمے مردمارا کہ وپسگ ءِ تیاری و تیم چا کنگا ایں، ہمیشرا ملائکت گوشی۔ بلے اے مردم نہ ملائکت ءَ را گندی، نہ ابلیس ءَ را گندی، صرف محسوس کن، احساسے بیتے کہ دل ءِ توکا ہمے کئے، نو ہمے مردم ءَ را ملائکت گوشی، روحانی طورا گوشیتے کہ اے انسان، اے حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ اولاد، پادا برو زور ءِ نماز ءَ بکا، ہما آس جہنم ءِ کہ تو وتی گناہانی سببا روک کرتا لاگینتا وتی سرا، عنقریب اگر تو نماز ءَ موانے، بے نمازی ءِ جرم و سزا ءِ وجہ ہما آس ءِ توکا روئے، لہذا بانگ بوتا نوں پادا برو نماز ءَ شروع کا، نماز بوانو ہما آس ءَ را گوں شہ وتی گناہانی وجہ کہ تو لاگینتا، وتی نماز ءِ وجہ مارا توسین و ختم کا۔ نو خوش قسمت و نیک بختی مردم پاد کئے رو دز نماز گیپت و نماز کا، ملائکت ءِ گپا زوری، اور بدبخت انسان شیطان ءِ گپا زوری تو غافل بی تو وپسی اور دیم پہ جہنم ءِ راہی و مسافر بی۔ دعا ہمیش کہ اللہ تعالی مارا شمارا تمام مسلمانان عمل کنگ ءِ توفیق ءَ بدا۔